سٹارٹ۔ السلام علیکم، میں تہاݙا دوست زاہد علی اور تساں اپݨا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو قصوری منڈا۔ تے اڄ میں شکر گزار ہیں کہ جیڑھا سارے آئے ہن، ساݙے کول انٹرویو گھندے پئن تے میلے دے بارے ساݙے کول پچھدے پئن۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو کہ ساݙے کول کیمرہ لڳا ݙکھاوے چاہتا ہوں۔ اساں اتھے پارکنگ لائی پئے ہیں، پرامن طریقے دی پارکنگ ہے۔ تے غلام محمد خان عرف بھوتا جیڑھا بہت ہی پیارے انداز نال میلہ کرویندا ہے، پرامن کرویندا ہے، سب نوجواناں کوں تفریح دا موقع ݙیندا ہے۔ تے اساں تھوڑی دیر توں بعد ویسوں تے میلے دے وچ وی، میلہ شروع تھیوݨ والا ہے۔ بس قومی ترانہ پڑھ چھوڑے نے، بس اساں تھوڑی دیر تائیں وینے، پروگرام شروع کرے نے، تہاکوں او وی ݙکھیسوں، پرامن میلہ ہوندا ہے۔ تے تہاکوں اگر ویڈیو اچھی لڳے تو ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو چا، ویڈیو کوں لائک کرو چا اور بیل آئیکن دباؤ چا اور ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک آ ونڄے۔ شکریہ۔ شاباش، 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 کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ یار خیال بھی۔ شاباش، کیا بات ہے جی۔ میرا بات جاری خیال، کیا بات ہے جی، کیا بات ہے۔ شاباش، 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 شاباش۔ ٹھیک ہے جی، میرا بات بھی نے۔ تیسری دوڑ اور فائنل دوڑ ہے جی، اے جیڑھا جتسی او فائنل کھیݙسی۔ پچھاں، پچھاں، پچھاں۔ بھائی پچھاں، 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 کونی بھڄا ہو، کونی بھڄا۔ شاباش، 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 کیا بات ہے جی، کیا بات ہے۔ شاباش، شاباش، کیا بات ہے جی، کیا بات ہے۔ ٹھیک ہے، اڳلے جی۔